اے حال کیا بݨی ودی؟ وال ݙیکھ وے، دھویندی کیوں نہیں؟ چھوڑ ݙے، چھوڑ ݙے۔ وے توں تاں چھوڑ ݙے ایکوں۔ کہیں سٹیے؟ ایݙے ݙیکھ وے۔ ہوئے ہوئے، مٹی، سارا مٹی کیتے رنبیا ودی۔ افسوس ہے تیرے اتے، افسوس۔ ونڄ ہݨ، ونڄ دھاواں، ونڄ۔ کیا آکھسیں ویڈیو اچ؟ ویڈیو اچ کیا آکھسیں؟ پہلے میکوں ݙسا، ولا میں تیری ویڈیو بݨاواں۔ پہلے میکوں ݙسا ویڈیو اچ کیا آکھسیں، ولا میں تیری ویڈیو بݨاواں۔ ݙسا میکوں۔ آکھسیں انہیں کوں سبسکرائب کرو۔ توں کیا کریندا ودیں؟ توں کیا؟ اے ساری مٹی تھیا ودی، پیر ݙٹھی اپݨے؟ ہاں؟ توݨے توں جتی وی پاتی ودی، ددڑ تاں اوویں تھیا ودی۔ مٹی تاں اوویں تھیا ودی، توݨے جتی وی پاتی ودی۔ اے کیا جیب اچ پئی ودی؟ کیا ہے؟ پالک رہاوݨ والا تھوم ہے؟ کتھوں گھدے وے؟ چوری پٹے وے؟ اے جیڑھا چوری کرے، اللہ سئیں اوکوں بھا اچ سٹیندے آخرت اچ۔ جیڑھا چوری کرے۔ اللہ، تساں ہݨ چوری کر رہے وے؟ ولا آخرت اچ بھا اچ سٹیسی اللہ سئیں، ولا ݙیکھا ہے۔ اللہ سئیں ولا جیڑھے بھا اچ سٹیسی، پتہ لڳ ویسی ولا۔ ہاں، تہاکوں بھا اچ سٹیسی۔ تیکوں بھا اچ سٹیسی اللہ سئیں۔ سٹیسی۔ تیکوں وی سٹیسی۔ تیکوں پہلے سٹیسی اللہ سئیں۔ کیونکہ توں گھا ڈھیر پٹی ودی۔ اچھا، مٹی دے وچ کیوں کھیݙدا ودی؟ صاف ستھرا بݨ تے نہیں وی رہ سڳدا توں؟ ہاں؟ ونڄ ہاں، دھاں تاں آئی، کپڑے ݙٹھی اپݨے۔ صاف ستھرا بݨیا ودا رہ ڳیا کر، جیویں میں بݨیا وداں۔ ہاں؟ دھاواں ونڄ، دھاواں۔ اوکوں گھدی ونڄ، اوکوں سݙ آکھ دھاوݨ ڄلوں آ۔ اوکوں تاں سݙ آکھ، اورتے آکھ دھاوݨ ڄلوں آپاں۔ سݙ اوکوں۔ سݙ اوکوں، جلدی کر۔ آکھیا نہیں منیندا تیرا۔ ݙٹھی ویندا پئی۔ توں سݙ۔ آ، اورتے آ، حیدر، اورتے آ۔ اورتے آ، اورتے آ۔ اے ہݨ دھوسیں کیویں؟ کیویں دھوسیں؟ اماں تیری؟ ہݨ دھویسی تیکوں اماں تیری؟ اماں کوں کیا ونڄ آکھسیں؟ اماں کوں کیا آکھسیں؟ اماں کوں آکھسیں میکوں دھوا۔ میݙا ناں نہ آکھیں، آپ ہی میں آکھیں، آکھیں اماں میکوں دھوا۔ کیا آکھسیں؟ دھوا۔ ولا جیڑھے دھویسی ولا کیا مریسیں؟ کشا کے نہ مریسیں؟ ولا دھوسیں کتھ نال؟ اورتے آ، اورتے آ۔ کتھ نال دھوسیں؟ گلاس نال؟ گلاس اچ ایویں سر کوں مریسیں کھڑا گلاس؟ گلاس دے وچ کیا پیسیں؟ گلاس اچ کیا پیسیں؟ پاݨی۔ پاݨی کتھوں آنیسیں؟ نلکے تے؟ اچھا، ولا پاݨی کیا کریسیں او گلاس اچ پا تے؟ اوندے نال دھوسیں؟ ولا صابݨ مریسیں؟ ہاں؟ کیویں مریسیں صابݨ میں مار ہاں؟ کیویں؟ حالی نہ مار، حالی مٹی لڳدی پئی، حالی صابݨ نہ مار توں۔ توں کیویں دھوسیں؟ اچھا، ایویں ایویں کر تے؟ ایویں کرݨ نال دھاں وی، دھاں گھندے بندہ؟ ہݨ کر ہاں ایویں۔ بس دھاں گھدی؟ دھاں گھدی ہݨ؟ اچھا، واہ سئیں واہ۔ ٻیا؟ توں دھاوݨ ویندی؟ اے ساری مٹی، وال چھنڈے کھاں، والیں اچ ہتھ مار۔ ݙٹھی ساری مٹی اݙدی ݙیکھ۔ ݙیہدوں پہلے کون دھاں تے آندے۔ صرف تساں کنیں 3 منٹ۔ ٹھیک ہے؟ اتھاں اگر توں، اتھاں اگر، صرف تساں کنیں 3 منٹ۔ ٹھیک ہے؟ 3 منٹ دے اندر ونڄو دھاں تے صاف ستھرے بݨ تے، میں اتھیں ٻیٹھاں۔ ݙیہدوں پہلے کون دھاں دھو تے صاف ستھرا بݨ تے آندے۔ اے ڳالھ سݨو، اورتے آؤ، اورتے آؤ، اورتے آؤ۔ صرف 3 منٹ۔ اُرے آ وے۔ اوئے، اُرے آ۔ کیا کریندی؟ صرف 3 منٹ ہن وے، دھاں دھوں صاف ستھرے بݨ تے اتھائیں آؤ، میکوں ملو، ولا میں تہاݙی ویڈیو بݨیساں۔ جلدی جلدی ونڄو، بھڄ تے ونڄو۔ صرف 3 منٹ ہن وے، دھاں تے صاف ستھرے کپڑے پاؤ۔ ونڄو، ونڄو، ونڄو۔ تو ویور، السلام علیکم، امید کرینداں کہ سارے بھرا خیر خیریت ہوسو۔ تو اڄ دے ساݙے نویں خوبصورت جیہے ولاگ دے وچ تہاکوں خوش آمدید۔ تو ویور، اڄ دا میرا اے ولاگ بݨاوݨ دا ایہو مقصد آ کہ میں تہاکوں ݙکھاواں کڈز لائف، ٻالیں دی زندگی کیویں خوش و خرم ہوندی ہے، انجوائمنٹ والی لائف ہوندی ہے، یعنی انہیں کوں نہ ہی کوئی ٹینشن، نہ ہی کوئی پریشانی، اپݨا ہی مٹی دے وچ کھیݙدے ٻیٹھے ہن۔ تے جیڑھی ساݙی عمر ہے نا، ساکوں مٹی ذری ہک لڳ ونڄے تاں ساݙا موشن خراب تھی ویندے کہ یار اساں میلے تھئے ودوں۔ تے جیڑھی اے لائف ہوندی ہے نا، انسان انجوائے کریندے۔ تے اے اڄ دی ویڈیو ݙکھاوݨ دا اے مقصد ہا کہ kids life is very simple and very enjoying، enjoy کرݨ والی لائف ہوندی ہے۔ انگلش تھوڑی جیہی اوکھی تھی ویندی ہے، تاں ڈسٹرب نہ تھئے کرو۔ باقی او ݙیہدوں ہݨ پہلے ٻال کیڑھا دھاں تے آندے۔ میں اتھی ٻیٹھا، انہیں کوں آکھی ٻیٹھا، ݙکھائے اڳلے 2 توں 3 منٹ دے وچ کجھ نہ کجھ کر تے اوسن، یا منہ ہتھ دھو تے اوسن، یا او ایہو کر تے اوسن، کوئی اپݨے آپ کوں فریش کر تے اوسن۔ تاں ݙیہدوں پہلے کون آندے۔ ہی ونڄݨ کنوں پہلے ساݙے چینل کوں لائک، سبسکرائب تے شیئر ضرور کر گھنو۔ ول ݙیہدوں کون جیتدے۔ چل ٹورا، ٹورا، اُرے آ۔ دھاں کائنی وی آیا؟ اُرے آ، اُرے آ۔ کیا آکھیس؟ نہیں دھویندی تیکوں؟ کیا آکھیس؟ میں میلا بݨیا ودا رہے۔ اُرے آ، اڳوں تے تھی آ، اڳوں تے تھی آ۔ اماں کنوں پچھیا ہئی کیوں نہیں دھویندی؟ او کیوں نہیں دھویندی؟ اے پچھی؟ کیا آکھیس ولا؟ ہاں؟ تیکوں ہاں؟ کیا آکھیس؟ کیوں نہیں دھویندی؟ اے تے ݙسا۔ اے تے ݙسا، دھویندی کیوں نہیں؟ چھوڑ ݙے، چھوڑ ݙے۔ میں توں تو چھوڑ ݙے کو۔ اچھا چھوڑ ݙے توں، زینب چھوڑ ݙے، توں چھوڑ ݙے۔ اُرے آ۔ اُرے آ، پچھیا ہئی کیوں نہیں وی دھویندی؟ منہ ہتھ وی نہیں دھویندی؟ اچھا۔ ونڄ، اچھا، حیدر کوں سݙ آ ونڄ۔ ݙیکھاں، او دھاندی کھڑے، بھڄدا ونڄ۔ توں بھڄدا ونڄ، اوکوں سݙ تاں۔ ونڄ، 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 حیدر کوں سݙ آ، بھڄدا ونڄ، بھڄدا ونڄ۔ ترے تاں ڳݨساں، حیدر کوں سݙ تے ول آ، ہک، ݙو۔ ایکوں پٹھاں۔ توں ونڄ۔ توں نہیں ویندا؟ ٹھیک ہے، میرے نال الایا نہ کر اڄ کنوں بعد، میں تیری ویڈیو وی کائنا بݨیساں۔ کائنا بݨیساں۔ پہلے ونڄ، ونڄ حیدر کوں سݙی آ، بھڄدا ونڄ۔ ولا ویڈیو بݨینداں ونڄ۔ ولا تساں ݙو دی ویڈیو بݨینداں، بھڄدا ونڄ۔ بھڄدا ونڄ، بھڄدا ونڄ۔ جلدی ونڄ، جلدی ونڄ تے جلدی ول۔ جلدی ونڄ، جلدی ونڄ۔ سردیاں آ ڳئن، شام the time تھیا کھڑے، سورج ݙیکھو لکیا کھڑے، تاں ایندی ماں ہی ڳالھوں آکھیا سی کہ میں نہیں دھویندی کیونکہ رات دا پوندی ہے ٹھنڈ۔ تاں اے وی وجہ تھی سڳدی ہے، باقی او ابے کوں سݙݨ ویندا پئے، ابے دا پتہ نہیں کیا بݨی، او دھوے نہیں یا کائنا۔ بھائی، ہاں، سݙ آئیں۔ کتھاں ہے؟ او دھانتی ودے؟ اُرے آ، اُرے آ۔ نال تھی آ، نال تھی آ، بھڄ آ۔ منہ ہتھ کیں دھوئے؟ اُرے آ، اڳوں تے تھی آ۔ منہ ہتھ کیں دھوئے؟ میں کروے نال دھوتے پیا۔ کروے نال دھوتی؟ ہاں۔ اے سر ہی تاں اوویں مٹی ہے۔ ہاں؟ سر کیں وی دھوتا؟ کپڑے چینج کیں وی کیتے؟ اماں میکوں بعد دے دھوے تے اماں میری آکھے ہن ایہو۔ کیا؟ ایہو میں اماں کوں پہلے ہک جا تے فکس تاں کھڑ۔ ہاں؟ کیا ہے ہݨ؟ اماں میری آہدے نہ دھوا، میں آکھے بھلا دھوا۔ بھلا میں آکھے دھوا۔ اچھا۔ بھلا میں آکھے۔ بھلا ہر ویلے تیں آکھیے کھڑا۔ ہاں۔ اچھا۔ چلو صحیح ہے، ݙوہائیں تساں کائنی وے دھائیں، ݙوہائیں۔ تاں افسوس ہے، اڄ کنوں بعد میں تہاݙے نال نہ ولاگ بݨیساں، میں نہ تہاݙے نال ویڈیو بݨیساں، ٹھیک ہے؟ ہاں۔ اپݨا ونڄو، جیندے نال الایا کرو، اڄ کنوں بعد میں تہاݙے نال کائنا الیساں۔ ہاں۔ تہاݙی تے میری لڳ ڳئی پھوئی۔ ہاں۔ ٹھیک ہے؟ اللہ حافظ، اڄ کنوں بعد میں ویڈیو وی کائنا بݨیساں تہاݙی، تے بائے بائے، میں ویندا پیاں اتھوں۔ ٹھیک ہے؟ اچھا، ویڈیو اچ کیا آکھدو؟ آکھ لائک، سبسکرائب۔ اوں آکھاں۔ ہݨ توں آکھ۔ توں آکھ۔ ہݨ توں آکھ۔ لائک کرو، لائک کرو، ٻیا۔ سبسکرائب کرو، سبسکرائب کرو، شیئر کرو، شیئر کرو۔ باقی ہی چیز نال اتھیں کریندا پئے ولاگ دا اینڈ۔ باقی انشاءاللہ زندگی وفا تاں ملسوں اڳلی خوبصورت ویڈیو دے وچ۔ فی الحال واسطے اللہ حافظ۔